وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ. وما كان وان تانيج لمؤمن إنما مؤمناتك فين تانيج إن بربادو حقا توفي جدبا أن يقتل أجيس مؤمنا أبليس ساق إيمانه أجيس حقا إسافين تو وجدبا نما إسلاماتك خاتي أجيس ننديس إلا خطأ يودون قرآن دو إمالي. قال ربي عليه الصلاة والسلام كما حديث سيئين قيس سيئين قيس دبت حديث عبد الله بن مسعود مالدي لا دم امرئ مسلم يشهد أن لا إله إلا الله وأني رسول الله إلا بإحدى ثلاث. لا يحل دم امرئ مسلم حلال توليني نما إسلاماتك خرقابه عن قبر ربي توك جمال انجرو إرجما ربي إرجما ربي تي خنجو واسدهم ملئ لبو لبو أجيب تاك نما نما أجيسني أجيب شريعة إسلام آخيست. والثيب الزاني انت لا تكي غيرمتي غرباتك يغفوده زنا درج خنسني أجيفم. والتارك لدينه نما دين سالك كسي دين ساتر إبودي مرتدي تي خنسني أجيفم آجي خان جماعة إسلامات الراكبة إسلامات إسلام الدولة جماعة إسلام الرا نمني إسلام تقوم ما جبيسو تورا تريد با واني درك ما نم إسلام الرا تقوم ما إسلام بكجروت خان أتوبورا ترجع كومونيتي سا جبيسو خانا ترجع خرجت خاطر ربي ملء دونغور ملء جيسون دنده وجه. ومن قتل مؤمنا خطأ نمني نما إسلاماتك نما مؤمناتك أجيس دوغونغوران خطأ جتون دوغونغوران نما إسلاما خي أجيس مالت الرجل فتحرير رقبة قبر بلسوم صوت الرجل أجي قبر بلسوم صوت الرجل قبر بلسوم مؤمنة قبر ربي سادو سوتو تاتي رغبرا غرتي ربي سادو سوتو تاتي بلسوم سوتو رجراج. ودية أما اللي قم خفلاج دوغون قران بليس قال لي شغل ودية قم قم على خفلاج قم كن خم ودية مسلمة إلى أهله guma kannamu jechuudha gara warra isaatti jechuudha warra nama irraa du'e sanitti kannamu warra saniif gumaan kannamaa jechuudha illaa yasaddaqu yoo gumaa san dhiisaniif malee aboo dogongoraan ajjeefte waa beekaan ajjeefne obboleessa kiyya obboleessa kee kan obboleessa keeti waa beekaan ajjeefne humaa sii dhiifne yoo jedhaniif malee yoo dhiisaniif numa dhiisaniif gabra bilisoomsaa takkaa kana kannaa jechuudha. Dirqama dirqama kun nama nama ajjeesee fi namni namarraa du'e walirraa fudhataa jechuudha. Kanaatu dirqama jechuudha. 20 bint Makhaad jedhanii gumaa keessa ni jira gaala 100 qaban gaala 100 yoo gaala 100 hin jiraanne biyya dooraalaa jirta waan gaala 100 kafalu maallaqa shalaydee kafalta bahi yoo isaan si dhiisan malee. خناجي فإن كان من قوم يونفته نملي دويسون من قوم أمتر عدو لكم تلات خيسن تكاو دين خيسن الرايوتي نميسين أجيسو داف تكاو دين ما داف سين برباد تكاو نمو ولولتني والبرباد دين الرايونفته ورقرتي نملي الرايوتي وهو مؤمن إنه نما مؤمنات خاجيبته كن نما مؤمنات ربي لغمسي أمو غسيسا ورقما خان يقدو نما قرتي عدوي لو ورا أجيتشابو سي بربادو لبو سي باسو سي بربادو مالتو سر الجرا فتحرير رقبة مؤمنة بلسوم سر الجراج قبر ربي سي لغمسي تو تاك بلسوم سر الجراج قبر بلسوم سي تايك يوم قبرنا قرت قبرين جرو كم تات Wooma jabduu takka goota jechuudha. Duba sadaqaa guddaa takka goota. Ni sadaqatta. Karaa rabbiirra sadaqatta. Dhumatti. Fatahriiru raqaba. Gumaan kafaltu hin jirtu. Warri sun gumaa kana naan ajjeesaa jettee kan ni taafire wali diina keeti. Naan ajjeesaa jettee kan ni taafire hin ta'uu je. وإن كان يوني في تهيج ماس دوتيتو يوني في تاتي من قوم من أمتها بينكم جدو كيسني في وبينهم جدو إساني خنجرتو يجو مالتو جرا ميثاق بالما جراج ولي قلتي قوتني ولنتوينو نتي قلتي نغا وججران التعايش نغا وججراتو يجو أمتا كافراتي وجي نغا وججراتو أما كم من تفان جراچا jiru kana warra kaafiraati wajjin walii galtee gartee nagaa maa waliin jiraanna jechuudha. Yoo kanarraa ammoo dogongoraan ka ajjeeftu taate shari'aan islaamaa maal murteessiti? Warra kaafiraa ka biyya islaamaa jiru irraa dubbachuu jirati ammoo kun hukumii jiraachuu beeka maal goota? Warra nagaa wajji jiraattu kana beellamaa isin jidduu jira waliin xuyinu biyya tanan tuquu jettee bar beellama gootee dhuftee beeketillee. فدية مسلمة قمادات كنماجي ورسني هنگا قال دباتك ولله كويتي خند إلى أهله غرا ورا غرتي ورا نمني رادو يسن كنتاجي وتحرير رقبة مؤمن أما اللي قبر بلسوم ستاق بغبادو جيماس قبر بلسوم ستاجي فمن لم يجد نمني ناركنه خانا نرجع وان بلسوم سون أجرين مال تو رجينا ديرو خانا وان بلسوم سون سيناغرو مال تو رجينا إيه فمن لم يجد خان أجرين قبر بلسوم سون أمن دن دين يجورا أما جمان دركما غزاس الرخاء بلا فعليه مال تو رجينا فصيام شهرين متتابعين باتي لما والفان صومنو سرجرا اجي نما جيسون لافتورا متباخي اكلبو اما لكون جيسو ما لبو نما غرتي ابليسو بي اسلام اخي جتي اما نمنو مال اسلام هو والغدا بيتي نياس بر نما تاتي بر خانا فلو جيتي اوتالي خانا ابو جيتي اوتالي الله أكبر جي جمانا جمانا ولا يبيع وضر تير بيتيجاز شهرين متتابعين أكلوكو ولا جيسسو باتي نم تكو أنا ما بيك غرافة مال غافة باتي لما والفانة قجدو تنفر توبة من الله هن توبة رب الراته يجي دبا أكرب سبحانه وتعالى عشان التوبة دي بو في جيكم وانته وكان الله عليما حكيما ربي سبحانه وتعالى نته عليما بيخا حكيما وهم داو بكيسي ملتقايا حكمي تنويتان سنيغور وهم دغرتيسي ناتو بيخاجي خنا كيستي جروتو سني جراجي ولكم حياة يا أولي الألباب يا ور ربي لقومس برغما خنا كيستي نما سنجي سجيفجو خنا كيستي جرو سني جراتا نمني خنا خاسو داتا سلاكلوكو ولين فيتو نمنو akkuma qeeraa gartee waaqa qalaa oolan kana namni wal hin fixu sin kanaaji waman yaqtul mu'minan muta'ammidan namni beekaa nama mu'minaa tokko kee ajjeese فجزاؤه جهنم والعياذ بالله قال النساء ibidda jahannami je قال النساء ibidda jahannami je خالدا فيها achi keessa zalaalam tahaa je keeysaan boh namni beekaa nama ajjeese halaal lubbuu tana ajjeesuun halaali yaadee namni keetuma kee nama ajjeese galanni isaa ibidda jahannamii ibidda jahannam keeysaanuman bahuu jee duba وغضب الله عليه ربي الرد لنيت يماس ولعنه إسا أبارج أبارساس الرأي جاء فلان إبدا جهنم قالت قال شيء الرد لني أماس أباره وعد له إسام نقب ماس عذابا عظيما إبدا جبال إسا قبيس يا ربي سبحانه وتعالى تن نما جيسو ولاف تراب أبافت ربي سبحانه وتعالى عباد الرحمن ويترى دبة والذين لا يدعون مع الله إلها آخر وربي وجه وذكر لي يامني ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ورب ربي حرام قول إغرتين أجيبني أما سحق أما لي تغرتين أما اللي ورزنان دليني يا ربي سبحانه وتعالى دوبا غرتي بريان كيني lubbuu tana ajjeesu akka malee eeggachuu barbaachisa jechuudha. Lubbuu rabbiin uume ajjeesuun dubbiin khatara duba. أول ما يقضي بين الناس يوم القيامة في الدماء duba gartee waan rabbiin subhaanahu wa ta'ala durri waan rabbiin murteessu gabroota keessatti jechuu guyyaa qiyaamaa waa'ee gama dhiigaatiin dhiiga gartee laata. Dhiiga keessatti dhiiga kana murteessaa jee duba. Duba ergaan Rabbi alayhi salaatu wassalaam waan jee لا يزال المؤمن معنقا صالحا ما لم يصب دما حراما. نمني مؤمنة duba gartee qulqullii ta'urraan deemuu jee duba gartee waan dhiiga nama islaamaa gadi dhiiga gartee haram gadi dhangalaasini. Dhiiga haram gujannu dhiiga warra nagaa wajji jiraattu kanaas akkanum keeyti kaafira jii irra bobbeen hin jirtu beek. Hin jirtu. Dhiiguma haraami sunis. Yoonii fi dhiiga kana tuqe dhiiga kana tuquun gartee isa fanniftii jeeku. إرجاء ربي عليه الصلاة والسلام حديث براقي ست لزوال الدنيا أهون عند الله من قتل رجل مسلم نما إسلام أجيسر الدنيا تنضممتي بدو ترجع على سنفوت بين ججبتو نما أجيسر وأن ججبتو رجعتو نمني نما أجيس وياك يا ماني رفا نما قرتي نمني دويسور نما أجيس قبيتي أكلوا بخناتو haala dhiigni isaa irraa yaa'u bakka inni dheessuun irraa yaa'u dhufee aboo kanaan na ajjeesee jee gartee gara arshii kana rarraasee fidaa beek nama ajjeese kana. Dhiigni odoo irraa yaa'u akkasuma dhufa akkuma du'e sana ka'ee dhufu. Yaa Rabbii kiyya naa gaafadhu waan na ajjeeseef jee akkasitti dura achi dura mahakamaa Rabbii si dhaabatu. Kun hamtuudha jechuudha akka malee hamtuudha. Nama gartee waliin jiraatanii fi nama kaanillee ajjeesuun hedduu akka malee khatara duba lubbuu tana gartee waan laaftuun lakkaa'uun hamtuudha duba. Yaa ayyuha alladhiina aamanuu yaa warra rabbi dhugoomse إذا ضربتم في سبيل الله ويتدمتن خرا ربي خيسا ويتدمتن خرا ربي خيسا ويتدمتن فتبينوا وأدام بافد راجي ولا تقولوا هنجينا لمن ألقى إليكم السلام نما غرتي غرا كيسن درب سلاما يجون سلامتا نما غرتي درب يجون كمالي نما جي إليكم بسنين جيجودا السلام سلامتا نما سنين جي هنجينا داجي لست مؤمنا نتي مؤمنا يتني رتم ببهنا داجي قابتوكو صحابان رضوان الله تعالى عليهم ودم ديمني gurbaa warra banii salim keessa dhufanii gurbaan kun warra biyya san keessatti islaaminaa qabatee taa'u beek. Oduu baree oofuuti micaan kun gartee irra salaamate. Assalaamu alaikum jeen uummata sahabaa kana ta'uu beeknaa uummata islaamaa ta'uu beeknaa. Amma jee bira dabre maal waliin jaan maal nurra salaamatee qaallichi kun gartee waan inni salaamateef nurraa nagee boo'uudha akka islaama jennee nuti dhiifnuuf nurra salaamatee miti. Amma warri gari gari akkanatti amma nama ajjeesu kun bayitaa yoo dhufe si biyya biyya as keessa jiru kana walumaa si dhaabee akkanuma si godhuu ta'a. Namni hin beekne sumarra bobaasaa beeka. Aboo kun nagaa bahuudhaaf gartee akkana jee malee waan biraatii miti jedhanii aboo ajjeesan duba. Re'ee isaatillee akkasitti oofanii fidanii duba ayat kana buuse rabbi yaa warra rabbi dhugoomse wayita dachii keessa deemtan karaa rabbii keessatti addaan baafadhaawa. Injiinaa nama gartee salaamtaa isin hin jeen lasta mu'minan ati nama mu'minaatii miti injiinaadha jeen. Injiinaadha jeen jechuudha. Lasta mu'minan hin jeenaadhaan ati mu'minaa miti. Jettanii ittiin bobbahinaadhaa jedhe. Tabtaguuna carada alxayaati addunyaa, jiruu addunyaa barbaadaaf jecha, tana dhooyine boojine furannee jechuudhaaf jecha hin tuqina. فعند الله مغانم كثيرة، ربي برجرة بوجون هدو، ربي برجرة، ربي جنة سني قبيسة جرا. ما لكم الدنيا تقوتنا أبجدتني أجبتني أبدا انتاو جيدوا. كذلك أكنوا مجيسنيس كنتم ترتني من قبل أسندور أكنوا ترتني بيا قرتي قريشين دارا إسين قوتي إسلامنا تيسن رويفتني أكنوا ترتني جيسنيس مالي فرّا نمر بوباتني مجيبتني جي ربي نخبة صحابة. فمن الله عليكم، ربي نسين ركنني بيا مكة سن الراسين باسودا نسين ركنني سنيفو ويتخرى ربي رديم تم فتبينوا الدم بافد دادا ولي غرغل جتني من قتنا داجي. إن الله كان بما تعملون خبيرا، ربي وانسين دليدن هنداو بيخادا وبقى دادا أجي ربي سبحانه وتعالى. دوبا خناجي انتو كنا راجي دوبا توكو صابان لا إله إلا الله يجي بودا توكو جيس إيه مقداد يا مقداد لي جيبتي لا إله إلا الله جنة إيه مي لا إله إلا الله كبتيك قال لي شو يوني فولا رحمن لو في مي أكم كم وتا كم في الرادي بيفتجي قال ربي عليه الصلاة والسلام أكم ودي بيفتجي سيجارة أبوني جبت قال دبين دبي جبت دبين دبي جبت إيه قال لا إله إلا الله جب إيه قال لا إله إلا الله جب نما لا إله إلا الله جي هنتو كان جي دوم نما إيمان سار وفتي ديمو أكلمه ترتني سن الليل مالي في قرتي كروتني يجو ربي سبحانه وتعالى قومته يجو دوم سنيف فتبينوا الدم بافدا إن الله كان بما تعملون خبيرا، ربي وانس دلي دم بيغا دتيك وغبا دادا جيتو جرا شدام إن شاء الله.